السلام عليڪم ناظرين، ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائره سومرو ۽ سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. فيصل آباد ۾ ڪيميڪل فيڪٽري جو بوائلر ڦاٽڻ ڪري 15 ڄڻا فوت، ملبي هيٺان وڌيڪ لاش ڪڍيا ويا، 7 زخمي اسپتال ۾ داخل، بوائلر ڦاٽڻ سبب فيڪٽري ڊهي پٽ، ڀر وارن گهرن ۽ جاين کي نقصان پهتو، وڌيڪ ماڻهو ملبي هيٺان دٻيل هجڻ ۽ فوتين جو انگ وڌڻ جو خدشو. ڪمشنر جو چوڻ آهي ته گهڻو نقصان فيڪٽري جي ڀر ۾ واقع گهرن جي رهواسين جو ٿيو آهي. بنو ۾ امن ڪاميٽي آفيس تي دهشتگردن جو حملو، 7 ڄڻا مارجي ويا، پوليس اختيارين جو چوڻ آهي ته دهشتگردن رات جي وقت امن ڪاميٽي جي آفيس تي حملو ڪيو، مارجي ويلن ۾ دانش، ڪامران، ولي الله، صوفيان، محمد نياز ۽ نعمان شامل آهن. آئيني عدالت جي چيف جسٽس امين الدين چيو آهي ته آئين جي تشريح شفافيت، آزادي ۽ ايمانداري سان ڪئي ويندي، بنيادن حقن جو تحفظ آئيني عدالت جي پهرين ترجيح آهي. پنهنجي پيغام ۾ چيف جسٽس امين الدين وڌيڪ چيو آهي ته وفاقي آئيني عدالت جو قيام اسان جي قومي آئيني جدوجهد ۾ اهم اڳڀرائي آهي، هر معاملو آئين ۽ انصاف جي اصولن تحت اڪلايو ويندو. ڪي پي ڪي جو وڏو وزير سهيل آفريدي اڄ اليڪشن ڪميشن ۾ طلب، اليڪشن ڪميشن NA 18 Haripur جي اميدوار شهناز عمر ايوب کي به طلب ڪري ورتو. سيڪريٽري اليڪشن ڪميشن پاران گهرو سيڪريٽري ۽ دفاع واري سيڪريٽري کي لکيل خطن ۾ چيو ويو آهي ته وڏي وزير سهيل آفريدي جلسي ۾ ضلعي انتظاميا ۽ اليڪشن ڪميشن جي آفيسرن کي ڌمڪي ڏني، جنهن سان اليڪشن ڪميشن آفيسرن جي زندگي خطري ۾ پئجي وئي آهي. وزيراعظم پي آء اي جي نجڪاري جي عمل کي تيز ڪرڻ جي هدايت ڪري ڇڏي. شهباز شريف چيو آهي ته سمورا مرحلا شفاف طريقي سان مڪمل ڪيا وڃن ۽ جهازن جو انگ به وڌايو وڃي. اجلاس دوران وزيراعظم کي بريفنگ ۾ ٻڌايو ويو ته پي آء اي جي نجڪاري لاء 4 پارٽيون پري ڪواليفاء ٿيون آهن، جلد ئي قومي ايئر لائين جي نجڪاري جي حوالي سان ٻولي لڳائي ويندي. ڏوڪري ويجهو ٻارن جي ڳالهه تان جهيڙو، هڪ ڄڻو قتل، ٻيو زخمي، ڳوٺ گلشير چانڊيو ۾ چانڊيا برادري جي ڌرين ۾ جهيڙو، فائرنگ ۾ عجيب چانڊيو موقعي تي ئي مارجي ويو، سندس ڀاء محبت چانڊيو زخمي، پوليس جو چوڻ آهي ته واقعي جي وڌيڪ جاچ ڪئي پئي وڃي، ملوث جوابدارن کي جلد گرفتار ڪيو ويندو.